അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാ. പ്രിയപ്പെട്ട കുട്ടികളെ, സൂറത്തുൽ ബഖറയുടെ 286-ാമത്തെ ആയത്താണ് നമ്മൾ ഹിഫ്ളാക്കിക്കൊണ്ടിരിക്കുന്നത്. 2 പ്രാവശ്യം നമ്മൾ എടുത്തിട്ടുണ്ട്. ഇൻഷാ അല്ലാ ഒരു 1-2 ക്ലാസ്സിൽ അത് നമുക്ക് അവസാനിപ്പിക്കാം. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ونودع ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا لا تحملنا ما لا طاقة لنا به ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين ربنا لا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ഇങ്ങനെ ധാരാളം പ്രാവശ്യം ആവർത്തിച്ച് നിങ്ങൾ പാരായണം ചെയ്യണം. എന്നാൽ മാത്രമേ ഇത് നമ്മുടെ മനസ്സിൽ നിൽക്കുകയുള്ളൂ. നേരത്തെ ഓതിയ ആമന റസൂൽ മുതൽ ഇത് അവസാനം വരെയും നിങ്ങൾ നന്നായി പഠിക്കണം, പാരായണം ചെയ്യണം. എല്ലാ ദിവസവും ഇത് നമ്മൾ കിടക്കുന്ന സമയത്ത് പാരായണം ചെയ്യണമെന്ന് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം പഠിപ്പിച്ചിട്ടുണ്ട്. അതുപോലെ നമ്മൾ ചെയ്യണം. അള്ളാഹു അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. അസ്സലാമു അലൈക്കും.